اے تساں تکنے سو جی اونٹ ہن جائی رہیا۔ بھائی ماڑا فوت ہویا تے تیسرا دن سی۔ تے اونٹ اپنے آپ ہی بھائی قبر پر آیا اتھے۔ اے تساں تکو جی اونٹ اپنے مالک نی قبر پر سلام کری رہیا اور پیار کری رہیا۔ اے اونٹ نا اپنے مالک نال پیار ہے کہ اتھا او روز اچھنا، سلام کرنا۔ اے اونٹ جیہڑی ہن کڈی رہیا اپنے منہ چوں، اے کیا کڈی رہیا؟ اے تالو ہے جی، تالو۔ سردیاں مستی چ آئی جانے، پھر اس وجہ تو کڈنے۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساڑی خدمت ہی پھر حاضر ہاں جی اک نئی ویڈیو کے اندر۔ اس ویلے جو میں موجود ہاں جی، او تروٹا بٹھروئی چھپرا نے مقام پر موجود ہاں۔ اے بیک سائیڈ پر تساں تکنے ہوسو، تساں کی ماشاءاللہ بہت ہی خوبصورت نظر آئی رہیا ہوسی جی اونٹ۔ اے او اونٹ ہے جیہڑا بہت ہی زیادہ پیار کرنے والا اونٹ ہے۔ اے او اونٹ وی ہے جیہڑے اپنے مالک نی قبر پر جانا جی روز سلام کرنے واسطے۔ جیسا کہ تساں پہلے تکی رہے ہوسو کلپ وچ کہ اے اونٹ اتھا جانا، اپنے مالک نی قبر پر جانا سلام کرنے واسطے۔ اس نے مالک جیہڑے ایسے جی او 3 سال پہلوں فوت ہوئی چکے سن۔ تے باقی تساں تکنے سو ساڑے نال اک پاپا ہوری موجود ہے، جیہڑے اج کل اس اونٹ نی دیکھ بھال کری رہے اور اس اونٹ نے مالک وی ہے۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ جی اللہ شکر ہے۔ کیا نام ہے تساں نا؟ جی میرا عرفان شبیر صاحب ہے۔ تے کیہڑے محلے چ تساں رہنے ہوئے؟ محلہ بٹھروئی چھپرا۔ تے اے اونٹ تساں نا آ؟ اے اونٹ ماڑے بھائی رکھیا سی، پر ہن او بیچارہ فوت ہوئی گیا، 3 سال ہونے بھی۔ ٹھیک ہے۔ جی۔ تے اے اساں تکیا اونٹ انہاں نی قبر پر جانا ہے۔ جی، جی، اے جلے اندر اتھا کھڑو، بس ظاہر ہے پیار محبت کرنا، بالکل۔ اے تساں کی کسا پتہ لگا کہ اے اونٹ قبرا پر جانا ہے تے اتھا سلام کرنا ہے؟ اے بھائی جی، جدوں بھائی ماڑا فوت ہویا تے تیسرا دن سی، تے اونٹ اپنے آپ ہی بھائی قبر پر آیا اتھے۔ تے تساں کی کسا پتہ لگا؟ مکی پتہ لگا کہ او بھائی ماڑا ادھروں آیا گھروں اپنے، تے اس می آخیا اونٹ قبرا پر کیاں بدھا ہوا؟ میں آخیا می تے کوئی نہیں پتہ، اونٹ تے کھلا ہوا ادھر، اپنے آپ ہی کدے آئی گیا اسی۔ پھر میں جلے گیا تکنے واسطے، اونٹ اتھے موجود کوئی نہیں سا۔ اتھے آیا کوئی چھٹ کری کھلتا، واپس ہوئی گیا، مڑی جنگلا چ گیا اٹھی۔ تے پہلے تساں اس گلا نا نہیں سی پتہ؟ بالکل کھلا سا اونٹ تے بھائی بیچارہ فوت ہوئی گیا، پھر اساں او بھراؤ نہیں پئی گئی اونٹا تے اساں پھر تکیا ہی نہیں۔ پھر بعد وچ وی اے اونٹ اتھا جانا رہیا یا؟ پھر بعد وچ اساں دیوار چاڑھی اوڑی، پھر نہیں گیا۔ تے تساں نے بھائیا نا ناں کیا؟ ماڑے بھرائی نا ناں سی شبریز، چوہدری شبریز۔ ٹھیک ہے۔ او فوت ہوئی گیا؟ جی، فوت ہوئی گیا۔ تے کیا ہویا سی؟ بس اچانک کوئی اٹیک ہویا۔ تے انہاں نے دکھ وچ اونٹ اتھا جانا ہے؟ بس جی، جانا جی، بالکل، کہ اس بڑی چاہت نال رکھیا اسی۔ ذرا اے جانوراں نال پیار کرو، بندے نال پیار کرو، ذرا بندہ ہویا یا جانور ہویا تو او اپنے مالک نال منوس ہوئی جانا۔ آ تھوڑا سامنے آنا۔ جی۔ تو کون پیار محبت کرنا نا۔ اے تساں تکو جی، اے دوئے اونٹاں نال وی پیار محبت کری رہیا، اسی وی تنگ وغیرہ نہیں کری رہیا۔ ذرا دو اونٹ وغیرہ کٹھے ہوئی جان تو آپس ہی لڑائی وغیرہ شروع کری کنے۔ مطلب، او اس اونٹ کی اپنے بچیاں کی طرح او پیار کرنے سن۔ بالکل جی، بالکل، انشاءاللہ۔ تے جدوں او فوت ہوئے، ذرا اونٹ رویا وی ہویا ہوسی۔ بالکل، او بھائی، اونٹ بڑا ٹینشن چ رہیا، کوئی دیہاڑے پٹھا نہیں کھانا غریب ہے۔ کتنا ٹائم نہیں پٹھے کھادے؟ کوئی دو ترے دیہاڑے بڑا مایوس رہیا۔ ذرا پھر لسا وی ہویا ہوسی۔ صحیح ہے، بالکل۔ کور پھر کسا کیتا تساں اسی؟ بس آہستہ آہستہ سیٹ ہوئی گیا۔ اے اونٹ انہاں پالیا سی ہے؟ اے سر کنا سی جی، کتنا سال ہوئی گئے۔ تے اس اونٹ نی عمر کتنی آ کے؟ اے جی 11، 12 سال ہوسی جی۔ تے جس تساں نے بھرا فوت ہوئے، تے اس بعد اونٹ سنبھالنا تساں شروع کیتا؟ جی، جی، بالکل۔ ماشاءاللہ، اساں تکیا اونٹ جیہڑا ہے جی، بہت ہی پیار کرنا ہے، تے جی، جی۔ اساں وی کول کھلتے ہیں تے آخنا کچھ وی نہیں ہے۔ بالکل، بہت شریف اونٹ ہے جی۔ تے باقی اونٹ نا شوق کیسا ہے؟ ماشاءاللہ، اچھا شوق ہے جی۔ ساڑے والد صاحب اونٹ ہی رکھی رکھے۔ تے کتنے عرصے سوں اس، مطلب، اونٹ نا شوق جیہڑا ہے پالیا؟ اے میں جمیا تے ماڑے والد صاحب اونٹ ہی رکھی رکھے جی بھائی۔ تے اے اونٹ جیہڑی ہن کڈی رہیا اپنے منہ چوں، اے کیا کڈی رہیا؟ اے تالو ہے جی، تالو۔ سردیاں مستی چ آئی جانے، پھر اس وجہ تو کڈنے۔ سردیاں صرف مستی چ اچھنے؟ بالکل۔ گرمیاں کونی ہونی؟ گرمیاں جی۔ تے باقی اونٹاں نا میلہ وغیرہ وی آئی گیا۔ ہاں، کلیام شریف 1 تاریخ تو میلہ شروع ہو گیا جی، بابے کلیام صاحب، کلیام شریف۔ تے تساں کھنے ہونے اپنا اونٹ اتھا کونی؟ بالکل، اساں کھنے ہیں جی۔ اے تساں تکنے سو جی، اونٹ ہن جائی رہیا قبرستان وچ، قبر پر سلام کرنے واسطے اپنے مالکاں۔ تساں تکو کسا نٹھا ہوا جائی رہیا اونٹ ہن۔ اونٹے کی خوشبو آئی گیا کہ ہن می کھڑی رہے قبر پر۔ اے تساں تکی سکنے ہو جی، اونٹ اپنے مالک نی قبر پر پیار کری رہیا سی۔ اے تساں تکو جی، اونٹ اپنے مالک نی قبر پر سلام کری رہیا اور پیار کری رہیا۔ اے اونٹ نا اپنے مالک نال پیار ہے کہ اتھا او روز اچھنا، سلام کرنا اور پیار کرنا۔ جی ماڑے دوستو، اگے اساں تکیا سن پاپے ہوراں ملے سن، تاں ہن پاپے ہوراں نکا ساڑے نال موجود ہے جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک۔ کیا ناں آ؟ صائم علی۔ صائم علی۔ تے اے اونٹ تساں نا ماشاءاللہ۔ ہاں۔ پکی گل ہے نا؟ ہاں۔ ہور سناؤ تے نہیں نا؟ ہور سناؤ؟ ٹھیک۔ اج اونٹھاں نی خدمت کری رہے۔ تے تساں اونٹ آکی یعنی کچھ آخنا ہے تے کون ہوئے ہوئے ہوئے۔ اے سارا کچھ جیڑا ہے نا تساں پر وی سٹنا ہے۔ اے اندر میں مار کے کام کر رہا ہوں۔ کیا عمر ہے تساں نی؟ 12 سال۔ 12 سال۔ تے اونٹھاں نی؟ اونٹھاں نی۔ اونٹ 10 سالاں اوپر ہی ہے یار۔ اونٹ 10 سالاں نا۔ تے ماشاءاللہ فیر 2 سالاں نے سن تے اونٹھاں نال لگی پے سن۔ نکا جیا سا نالے رہیا جی۔ تے ہن اونٹ وی ماشاءاللہ تگڑا ہویا، مستی وغیرہ کری رہیا۔ تے بچہ وی جیڑا ہے جی اونٹھاں نی فل خدمت کری رہیا۔ جی ہاں۔ میں سنتا ہے ساری خدمت اونٹھاں نی جیڑی کرنا، یا نکا ہی کرنا ہے؟ یہ نکا ہی کرنا نا جی۔ یہ گل ہے؟ ہاں۔ کیا بانے اونٹھاں نی دیہاڑی؟ پیپل۔ پیپل اور؟ اور دلاوا۔ دلاوا۔ تے کیا کھانا پسند کرنا اونٹ، شوق نال جا کھانا ہے چیز؟ پیپل۔ پیپل۔ ماشاءاللہ جی۔ پاپا مندری؟ آنے تساں وی اونٹ رکھی رکھے؟ میں وی رکھی رکھے۔ کتنا عرصہ رکھی رکھے سو؟ اساں بڑا ٹائم رکھے۔ کیاں تساں شوق ہی ختم کری اوڑیا؟ ہن کم ہی کونے اٹھانا بابا۔ تو کوئی نہ تو رکھیا، کم ہی ہونا۔ انہاں شوق مانے رکھے وے۔ انہاں شوق نال رکھیا نہیں۔ ینگ بچے جیڑے بوڑھا منہ آخن بوڑھے بارہ کو بچے۔ سارے بوٹے بوڑھے ہوئے چاچا۔ او بس ہن پچھے ہی آں بلے بلے۔ نہ، نہ۔ اکلے بندے چلو، ہور کوئی آئی جاسی ہے۔ دو بندے وین نو، پھر شوق آ بابا۔ کلے نا نہیں۔ کلے نا نہیں شوق۔ کلا پھر گھر آنا یا ہور پھر اس نے پچھے کدھر دوڑا ہے۔ ویسے تساں اپنی شادی وچ جیڑا اونٹ دسیا سی، شو دسی سی اونٹ ہے نہیں۔ او ہے اونٹ۔ اے او ہے اونٹ ہے جی، جیڑا پاپے نے مندری رانی۔ کم دسنا۔ گڈی نال کم اس کیتا سی ہے۔ ہاں جی۔ اسا اونٹ پاپا مندری بیٹھے سن تا اور انہاں برات وغیرہ کھڑی سی تا ماشاءاللہ اونٹ تساں تکو آنا جی۔ فل اس ویلے ریڈی ہے تا سارا اج ارادہ سی اس اونٹا بیساں، پر اساں کی ڈر بڑا لگی رہیا ہے۔ چلو۔ جسا اٹھنا ذرا پچھلا بندہ ویسے ہی چاہ جانا اپر۔ تاں اس وجہ سے اساں اج اونٹھا ہونا بینے، کیونکہ پہلی واری بندہ جیڑا بینا ہونا، اسی طرح تو ویسے ہی آئی جانا، جسا اٹھنا ہونا اونٹ، میں پچھوں بندہ ویسے ہی چاہ جانا، یہ ڈر لگنا کہ بندہ ٹہی نہ پے۔ اے پاپے، اس بڑے دور کھلتے ہیں، اونٹھا ہن ڈری رہے۔ یہ گل ہے۔ ہاں، اس لوڑے تھوڑا جی۔ تو باقی او پہاڑی ایک اونٹ ہے جی، انہاں پاپے ہوراں کول جلساں۔ اے جیڑا اونٹ ہے جی، اے تھوڑا نکا، اس کو تھوڑا ڈر بھی لگی رہیا۔ اے تھوڑا بھی شرارتی بھی لگنا ہے۔ تے اے جیڑا اونٹ ہے جی، انہاں پاپے ہوراں نا۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ جی، اللہ کا کرم۔ کیا نام ہے ہمارے پاپے نا؟ جی، زعفران۔ زعفران۔ تے تساں نے اونٹھاں نی کیا کہ عمر ہے؟ عمر ماڑے اونٹھاں نی تقریباً ہے ہی ہے 3 سال۔ 3 سال۔ جی۔ تے بچہ جا کیندا سی یا؟ جی ہاں، بچہ جا کیندا۔ کیا ویلا اس نی عمر سی ہے؟ اس ویلے تقریباً ہے سی یہ 18، 19 مہینے۔ مین کہ 1.5 سال ہونا سی ہے۔ ہاں، تقریباً۔ تے ظاہر ہے، شوق جیڑا ہے، می لگنا تھوڑا اوکھا ہے، باقی جنوراں نی نسبت۔ جی، یہ گل۔ اپنے اپنے شوقاں نی گل ہی ہے جی۔ تے تساں اونٹ مطلب کس بارے کیندا سی ہے؟ ایویں شوقاں مارے رکھیا سی، ماڑے پیو دادے اونٹ اساں رکھی رکھے۔ ابے ماڑے کی وہ کافی عرصے تو بچپن تو کھڑ گیا اونٹاں۔ مین کہ تساں انہاں نے شوق ہی جیڑا ہے نا، یا تساں مطلب خاندانی چلی رہیا، جی ہاں۔ اسی اگے پروان چلائی رہیا۔ جی ہاں۔ تو ماشاءاللہ، تساں اونٹ تکیا، تساں وی دسو ہے کہ کلیام شریف میلے؟ جی ہاں، کلیام شریف تیاری ہے۔ تیاری ہے؟ جی ہاں۔ سالوں سال جانے ہو یا؟ جی، سالوں سال جانے۔ تے کتنا ٹائم لگی جانا کلیام شریف؟ تقریباً دو دیہاڑے لگی جانے سن۔ دو دیہاڑے؟ جی ہاں۔ ذرا راہی کھلے وی ہوسو نا؟ جی ہاں، سٹے کرنے آں، راتی رہنے وی آں جگہ۔ تے اگر بندہ راہی کھلا نا تے سٹل جائے تے کتنا سٹل جائے تے پھر تقریباً پہنچی جانا۔ اگر راتی بندہ اتھوں 2 بجے نکلے، اتھوں اساں راتی 2 بجے نکلنے آں، شامی 4، 5 بجے گھر پہنچی اچھنی آں۔ جی۔ تے باقی اساں تکیا کہ اونٹ جیڑے ہیں کچھ بندیاں کی ماری وی جانے۔ جی ہاں، مارنے وی۔ تے آنے اونٹھاں کی کوئی قابو کرنے واسطے انہاں کی کچھ چیز دتی جانی ہے۔ اے بس لائی وی سری، نکے وچ بائی وی اساں۔ اے مواری ہے، اس نے قابو ہوئی جانا ہے۔ تے کچھ تکے اساں بندے جیڑے نا جی، انہاں کی کوئی دھواں شواں دینے۔ جی ہاں، نشہ کرنے، نشے ہی اونٹ ہونے۔ اس نال قابو ہوئی جانے۔ جی ہاں۔ اے اونٹ ماڑے لئی کون نہ کرنے؟ نہیں، اے ماڑے لئی نشہ نہیں کرنا۔ او وی؟ او وی نہیں نشہ۔ دوئے اساں تکے جی ماشاءاللہ، اونٹ جیڑے ہیں جی نشہ وغیرہ کون کرنے۔ تے اتھا ہن بٹھری نے مقام پر اساں آئے آں، تے انہاں پاپیاں اے اونٹ رکھے۔ ہور کسا وی اونٹ رکھے یا ہلکی سا؟ جی، اساں دوواں جنیاں کول ہی اونٹ ہے۔ اتھا بٹھری نے گراں دو اونٹ۔ باقی پاپا ہن کیا پروگرام ہے کیا؟ جی۔ کیا پروگرام ہے ہن؟ وہ پار ذرا منڈی ہے، اتھا 2 منٹ اتھے۔ ٹھیک ہے، ہن اونٹ کی کھڑی نے جی منڈی وچ۔ اے اساں تکو ہن اونٹ دے رہیا منڈی شنڈی فل ریڈی ہوئی تے۔ تے اس ویلے پہنچی ہے چنگی کول، او پار چنگی ہے۔ تے اے دا اونٹ جائی رہے جی پار منڈی وچ۔ تے منڈی جیہڑی لگی ہوئی نا جی، او دا پار لگی ہے۔ اتھا ہن اونٹ پہنچی آئے، تے اونٹاں کی اتھا پھیرسن ٹورسن ہے۔ جی ماڑے دوستو، فائنلی اساں اس ویلے پہنچی آئے جی منڈی چوں۔ بیک سائیڈ تساں تکنے ہوسو اونٹ، تے دوسرا اونٹ جیہڑا ہے جی، او وی ایدا ہے۔ تے باقی اے ویو تساں تکو منڈی نا، اتھا ہن مختلف تساں کی جانور نظر اسن، بندے نظر اسن، بکریاں نظر اسن، اس تو بعد کٹیاں نظر اسن، اس تو بعد گائیاں وی تساں کی اتھا نظر اسن۔ جی ماڑے دوستو، اج تساں ویڈیو تکی ہے، یقیناً تساں انجوائے کیتی ہوسی ہے۔ اج نی جیہڑی ویڈیو ہے سی نا جی، او اونٹ پر سی ہے، تے اونٹ کیہڑا سی ہے جی؟ او اونٹ جیہڑا اپنے مالک نال بے انتہا پیار کرنا ہے۔ مالک تاں اس نے فوت ہوئی گیا سن، اور اپنے مالک نی قبر پر جانا تے سلام کرنے واسطے۔ بھائی شبیر ساگر ہوراں بایا کہ اساں اسا دیوار چاڑھی نا، تاں فر اونٹ نا اتھا جانا بند ہوئی گیا۔ اے ہن آپو ذرا کھڑنے، سلام شلام کرانے قبرے پر، تے فر اتھا اونٹ جانا جی سلام وغیرہ کرنا، اور تساں تکیا ہوسی آ اس قبر پر جانا تے اونٹ پیار وی کرنا ہے۔ ظاہر ہے جی، جتنا تساں اپنے بچیاں نال پیار کرنا، اتنا کسا جانوراں نال پیار کرو، تاں او اتنا ہی پیار تساں کی مڑی تے لٹانے۔ تاں تساں کولوں اجازت، اس دعا نال ساڑی خدمت، اسے طرح اساں نئی نئی ویڈیو کن حاضر ہونے سے۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔